आज आए हैं हंसे, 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 चाहे अमर सुख आज आए हैं हंसे। बड़ी खूबसूरत समात है, मैं मुतमैन थोड़े वास्ते दुआ गो हाँ, इंतहाई आला तरीके नाल समात फरमा रहे हो, मौला इस्ताद रियादी मता फरमाए, फिर दोहरा रहे हाँ भाई, आज आए हैं हंसे, आज आए हैं हंसे, चाहे अमर चीर सुख आज आए हैं हंसे, आज कुछ और भी निखरा है इमामत का चमर, आज आए हैं हंसे, आज आए हैं हंसे। سرکار حسن تشریف لے آئے جناب محمد مصطفیٰ، بسم اللہ مولا سلامت رکھے، جناب محمد مصطفیٰ دائے جی، آپ نے امام حسن دے ولادت دے جڑا حکم دتا ہے اپنے کار قرآن نو اپنے محبت والے نو ولائیاں نو شہدائیاں نو کہڑا ہاں بھائی، مانگنے والوں میں صدقہ یوں لٹایا حسن آیا کوئی محروم نہ جائے، سبحان اللہ، کس طرح ایک لفظ استعمال کیتا ہے افلاس، افلاس یعنی غربت، توجہ رکھنا ہاں بھائی، مانگنے والوں میں صدقہ یوں لٹایا جائے، مانگنے والوں میں صدقہ یوں لٹایا جائے، پاس پھر ان کے لا افلاس کا سا افلاس کا سایہ جائے، آج وہ رنگ محبت کا جمایا جائے، دشمن آل کے سینے کی بڑے اور جلے، آج آئے ہیں حسین، بڑی خوبصورتی نا سماعت فرما رہے مولا، آباد و شاد رکھے، ہاں بھائی دوسرا شعر پیش کر رہے ہیں، ہن اللہ دا فرمان، سرکار نے سارا دا فرمان عرض کیتا ہے، سرکار دی آمد تے ہن اللہ سماوی مخلوق نو مخاطب ہو کے آ کے رہے، پہلے میں تھے جملہ لکھا ہے کہ عرش کو لال و جواہر سے سجایا جائے، لیکن بعد سوچیا مشاورت ہوئی اپنے علم دوست لوگاں نال، کچھ خود بھی سوچیا کہ سجائی دا اس شے نال جڑی اس مقام تو بہتر ہوئے، سبحان اللہ، تے عرش مولا ہے لال و جواہر دی کی قدر و قیمت ہوتے، تو پھر میں اس مصرے نو تبدیل کیتا بھائی قدر دانا دی خدمت دے وچ، اللہ دی ذات پاک سماوی مخلوق نو مخاطب ہو کے مسرت آمد حسن دے وچ فرما رہی ہے، حکم صادر کر رہی ہے، ہاں بھائی، عرش کو اس میں محمد سے سجایا
تو بہتر ہوئے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ پھر آخرے ہاں بھائی عرش کو اس میں محمد سے سجایا جائے عرش کو اس میں محمد سے سجایا جائے جشن کچھ عید سے بڑھ کر یہ منایا جائے جشن کچھ عید سے بڑھ کر یہ منایا جائے آج روک دیتا ہے مسئلہ تن عرض کرنا چاہنا میں ایک لفظ استعمال کیتا ہے گگن گگن سن سکتا لفظ استعمال آسمان گگن زمانہ کائنات دونوں لفظوں نے استعمال ہے توجہ رکھنا پھر جس وقت کوئی آوے کسے دے گھر وچ کوئی نو مولود تے کتنی خوشی ہوندی ہیں تے پھر گامن والے بھی دروازے تے آ جاندے ہن تو میں گامن والے نوں بس دو حضرت داؤد علیہ السلام جس نو ایک معجزہ خدا دی طرف سور دا معجزہ اس داؤد نو میں استعمال کیتا ہے توجہ رکھنا ہاں بھائی عرش کو اس میں محمد سے سجایا جائے جشن کچھ عید سے بڑھ کر یہ منایا جائے جشن کچھ عید سے بڑھ کر یہ منایا جائے آج نبیوں کو بھی جنت سے بلایا جائے آج پھر نغمہ داؤد سے گونجے یہ گگن آج آئے ہیں حسین آج آئے